مان هن قرآن تي وعدو ٿو ڪيان، مان انهن جي پارٽي ۾ شامل ٿيندس. صحيح سند سان هڪڙي روايت ڏيکاريائين ته حضرت ابوبڪر ميلاد جو جلوس ڪڍيو هو، جلوس جي قيادت ڪئي هئين، يا حضرت عمر نڪتو هو، ان جلوس جي قيادت ڪئي هئي، يا حضرت عثمان نڪتو هو، ان جلوس جي قيادت ڪئي هئي، يا حضرت علي نڪتو هو، ان جلوس جي قيادت ڪئي هئي. مان هن قرآن تي وعدو ٿو ڪيان، مان انهن جي پارٽي ۾ شامل ٿيندس. ضرور چوندو ته ابوبڪر ڇو نه ملهايو، عمر ڇو نه ملهايو، عثمان ڇو نه ملهايو، حيدر ڪرار ڇو نه ملهايو، او انڌا جيڪڏهن تون جاهل آن ته مان ڇا ڪيان؟ علامه ابن جوزي رحمة الله عليه ڪتاب لکيو آ، النعمة الڪبريٰ بميلاد المصطفيٰ، نبي ڪريم جي ميلاد کي نعمت ڪبريٰ سڏي علامه صاحب لکن ٿا، ابن جوزي هڪڙو تمام پڪو سخت عالم آ، ٻين عالمن کان هن ۾ شدت وڌيڪ هئي، اهو چئني يارن جون روايتون آڻي ٿو، ابوبڪر جو قول آڻي ٿو، عمر سائين جو قول آڻي ٿو، عثمان ذي النورين جو قول آڻي ٿو، حيدر ڪرار جو قول آڻي ٿو، صديق ٿو چوي جيڪو ميلاد ڪندو سو قيامت ۾ مون سان جنت ۾ گڏ هوندو. ابن حجر هيثمي، حافظ صاحب تصحيح ٿو ڪرائي، صحيح ٿو چوي. ابن حجر هيثمي نعمت الڪبريٰ ۾ لکي ٿو پيو ته منهنجي پياري حبيب پاڪ صلّي الله عليه وسلّم جو صحابي سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه فرمائن ٿا ته جيڪو ميلاد ملهائيندو سو مان ابوبڪر سان گڏ آ. حضرت عمر ٿو چوي جيڪو مصطفيٰ جو ميلاد ملهائيندو اهو ڄڻ غزوه حنين ۽ بدر جي جنگ ۾ شريڪ ٿيو. حضرت عثمان ذي النورين فرمائي ٿو هڪڙو درهم ميلاد تي خرچ ڪرڻ وارو احد جبل جيترو گويا سون خيرات ڪندو. حيدر ڪرار ٿو چوي جيڪو محمد جو ميلاد ملهائيندو ان جي لا جنت جا اٺئي دروازا کليا پيا هوندا، هر دروازي کان سڏ ٿيندس ميلاد ملهائڻ وارا هيڏانهن آ. ۽ جڏهن دنيا مان ويندو ته هن جو خاتمو بالخير ۽ ايمان تي ٿيندو، جڏهن دنيا مان ويندو ته محمد ڪريم جي ميلاد ملهائڻ جي برڪت سان چوندو لا اله الا الله محمد رسول الله. من ڪان آخر ڪلامه لا اله الا الله محمد رسول الله دخل الجنه حضور سائين فرمائن ٿا مرڻ جي ٽائيم تي جنهن لا اله الا الله محمد رسول الله چيو سو جنتي آ. شير خدا ٿو فرمائي تون مصطفيٰ جو ميلاد ملهاء ته مان توکي گيرنٽي ٿو ڏيان تنهنجو خاتمو ايمان تي ٿيندو.